ماشي يا بنت استني من العدو جاي. مين بقى فيهم كارت؟ جي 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 اشكي بعد بندي هون پورا سکواڈ ہے یہ تو دو تین بندے ہیں واہ ارے ای بھی تو آ جائے بھی ڈی بی ایس میں بھی اٹھا تو فور سنائپر ہاں تین ہو بھائی ای بھی سیٹ سے پوچھ کرتا کہ کور میں دور تو جائے जा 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 इसको उठा पढ़ने की तुझे पिंग की चल मैं यार ये किधर नो के और